بي اين پي سربراهه اختر مينگل جي قومي اسيمبلي ميمبرشپ تان استعيفيٰ منظور ڪئي وئي آهي. قومي اسيمبلي جي اسپيڪر اياز صادق طرفان اختر مينگل جي استعيفيٰ منظور ڪئي وئي. اوهان کي خبر ڏيون پيا بي اين پي سربراهه اختر مينگل جي قومي اسيمبلي ميمبرشپ تان استعيفيٰ منظور ڪئي وئي آهي. قومي اسيمبلي جي اسپيڪر اياز صادق طرفان اختر مينگل جي استعيفيٰ منظور ڪئي وئي. اوهان کي خبر ڏيون پيا بي اين پي سربراهه اختر مينگل جي قومي اسيمبلي ميمبرشپ تان استعيفيٰ منظور ڪئي وئي آهي. قومي اسيمبلي جي اسپيڪر اياز صادق طرفان اختر مينگل جي استعيفيٰ منظور ڪئي وئي. بي اين پي سربراهه اختر مينگل جي قومي اسيمبلي ميمبرشپ تان استعيفيٰ منظور ڪئي وئي آهي. قومي اسيمبلي جي اسپيڪر اياز صادق طرفان اختر مينگل جي استعيفيٰ منظور ڪئي وئي. بي اين پي سربراهه اختر مينگل جي قومي اسيمبلي ميمبرشپ تان استعيفيٰ منظور ڪئي وئي آهي. قومي اسيمبلي جي اسپيڪر اياز صادق طرفان اختر مينگل جي استعيفيٰ منظور ڪئي وئي.